یہ مبارکی صاحب اس ونان دپان اس بایار بگلزار شدم راہ گزری شاید میں راتی دارالہداس اندر بایار بگلزار شدم راہ گزری جامعین ونمت دپان بگوس اکہ دہ پنس دلدارس ست پنس یارس ست باغک چکرہ دن بایار بگلزار شدم راہ گزری برگل نظر افگندم از بے خبری دپان باغس کن چھس چکرہ دن گومت پنن عزیز یار چھم ست الگف پیم نظر باغس اندر اکس شوبدار پوشس کن مے گن مدعے ات کن کیچس کالس برگل نظر افگندم از بے خبری دلدار بتان گفت شرمت باد دلدار بتان گفت شرمت باد دپان یارن ونم دوستن ونم محبوبن ونم ہے باغس اندر واتنس تائیں تسک ونان مے چاہیے بیٚیہِ کانٛہہ ٹوٹھ مگر شرم چھن رکھمن اینجاس وتو درگل نگری رکھمن اینجاس وتو درگل نگری یل چھ میون روشی بروٹ کن امہ پتہ کیازِ گنڈتھ ژےٚ مدعے باغس اندر بیٚیِس پوشس کُن ماشاء اللہ.